الله ڪاٿي آن ايڏي دير ٿي وئي آ بيٺي آن ٿي مان هڪ ته گهڙي به نه پائي آئي آن جلدي اچ. ها سائين مان به ته اچي ويو آهيان صدقو وڃان ڪاٿي آن. مان ته اتي ئي بيٺي آهيان ساڳي مان ان ڀت وٽ بيٺو آهيان جيڪي ڀت جيڪي ڳاڙهي آ نه ان ڀت وٽ بيٺو آهيان تون ڪاٿي آن نظر نه ٿي اچين. نڀاڳا مان به ته اتي ئي بيٺي آهيان ڀت وٽ ئي. ها ها ڏٺو مان ڏٺو مان اها تون آ اچ اچ السلام عليڪم ڪاٿي آ جان ڪاڏي وئي آ ماري ڇڏيو ٿي يقين ڪري يڪو توکي موبائلن تي ڏسي تنهنجا آواز پيارا پيارا ٻڌي وڊيو ڪالن تي اڄ شڪر آ جو تون مان هڪ ٻئي سان مليا آهيون ڇا ايڏي دير انتظار ڪرايو اٿئي مان تنهنجي ڪري رڪشو وڪڻي ڇڏيو رڪشا هلايا، رڪشا وڪيا، مان چيم پنهنجو پيار حاصل ڪيان، پنهنجي زندگي سان وڃي گڏجان، ان سان شادي ڪيان، وري پوء الله مالڪ آ، وري پوء ڪو نه ڪو روزگار ڪري وٺندم، حالي توکي ته حاصل ڪري هڪ وٺان. منٽ بيهه بيهه، هڪ سو ويهه جي اسپيڊ تي آن، تون رڪشو کپايو آ، توکي ايڏو ڏک آ، مان ماڻهن جون جاگيران کپائي ڇڏرائيندم. اي وا توسان وڏو محبت آ، وڏو پيار آ. بس هاڻي تون به ڀڄي ڪري خالي هٿ نه آيو آهيان. هاڻي مان رڪشو وڪڻي آيو آهيان ان جا پئسا پيا آهن سڀ ڪجهه آ کيسي ۾ پيا اٿئي کيسي ۾ به پيا آهن ته لڪائي به ڪجهه رکيا آهن هاڻي پهريون ڪم اهو ٿا ڪيون هلون ٿا ڪورٽ اتي هلي ڪري تون به بيان ڏي مان به بيان ڏيان ته مان پاڻ صبا راضي خوشيء سان مان گامونء سان شادي ڪيان ٿي، ان ۾ مان پنهنجي مرضي شامل آهي، ڪا زور زبردستي ناهي. اهو ٻه ٽي اکر وڪيل کي چوندينء، نڪاح ٿي ويندو. گٽر گو، گٽر گو، پوء وري مسان ڏس نه اهي ڇويهه، 2026 جو ماڊل، 2027 جا بس ماڊل. هاڻي ڪنا پيا. هل ڀلا هاڻي ٻڌ جلدي. نڪاح ڪيو هلي مونکي نه پنهنجي پيء ماء مان ڏاڍو جان جو خطرو آ. بلڪل توکي مان سمجهان ٿو توکي پيء ماء مان خطرو آ توکي جان کي به خطرو آ توکي ڪجهه نقصان به ٿي سگهي ٿو جيڪڏهن توکي نقصان ٿيو ته معنيٰ مانکي ٿيو تون مان توکي پنهنجو ڪندم پاڻ کي ست ٽڪر ڪيان وڪڻي ايندم پر توکي مان حاصل ڪندم الله مالڪ آ تنهنجي جان کي جيڪڏهن توکي ڪنهن کي نقصان ٿيو ته پوء مان هن دنيا ۾ ڪتي وانگر ڇو گهمان. پيار جو پرڻو آ، پيار جي اظهار جي آزادي آ، پيار حق آ، ليليٰ مجنونء به ڪيو، اسان پيار ڪنداسين، جيڪڏهن پيار نه ڪنداسين هن دنيا ۾ ڇا جي لاء آيا آهيون. سائين اسلام عليڪم. سائين وعليڪم سلام بابا. اسان جي پيار ۾ تان نه اچو انٽرفيئر نه ڪيو پليز اسان ٻئي ڪري ڀڄي ڪري شادي ٿا ڪيون اسان جي نقصان نه ڪجانء اسان جو تون هميشه ماڻهن جا گهر تباهه ڪيا آهن. سائين پر اهو ته صحيح آهي پر تهان پيار جو پرڻو ڪرڻ پيا وڃو. ڇو نٿو ڪري سگهان ڇا؟ تنهنجو ڪهڙو ڪم آ؟ تنهنجو ڪهڙو ڪم جڏهن هيء راضي آ مان راضي آ ته تون ڪنا ڇو نه راضي آ؟ پر اهو ته ڏاڍو غلط ڪم آ اهو توهان معنيٰ ڇوڪري تون هاڻي گهرئون معنيٰ ڀڄي آئي آن. ها. ها منهنجو هن سان پيار آ. پيار آ. هن سان پيار آ سڀاڻي هن سان معنيٰ ڪورٽ ميريج ڪندء پوء وري. سڀاڻ ڇا اڄ ڪنداسي. اڄ ڪورٽ ميريج ڪري پوء وري پريس ڪلب جي ٻاهران بيهندو وڃي ته مون کي پنهنجي پيء ماء مان خطرو آ. پيء ماء کان وڌيڪ توکي هن مان خطرو هجڻ کپي. ڇا ڪندو آن تون؟ مان رڪشو هلائيندو آن. رڪشو هلائيندو آن. اڄ پيار جا اهي ٽي چار ڏينهن آهن ان کان پوء هي توکي بک ماريندو. الله نه ڪندو مان پاڻ ها کي بک ماريندين. جان مان توکي پني سني ڪري به کارائيندم ٿانو ٻوهاريون ناليون صاف ڪري به کارائيندم تنهنجو پيٽ ڀريندو منهنجو پيٽ خالي هوندو. ڏسو زندگي تباهه نه ڪيو پنهنجي جوان جماڻ ڇوڪري آن پنهنجي پيء ماء جي مرضي سان وڃائي جانء ڀاء جان وڃائي جانء مان چوان مان هن کي سمجهايان پيو ڇا ٿو سمجهائين ٿو جيڪڏهن هو منهنجو پيار آ منهنجي پيار کي نه هن توکي خط لکيو ته مون کي سمجهاء مان اهو قدم صحيح کڻان ٿي يا نه ٿي کڻان. اچان پيو پري کان توهان کي ڏٺم توهان معنيٰ پيار جون ڳالهيون اسان توکي چيوسي اسان توکي سڏ ڪري چيوسي نه نه تنهنجو ڪم نه آهي نه نه وڃان تون هن چئي چوڻ تي نه لڳجانء تون بس چپ ڪري ويهه بلا شڪ هن جون ڳالهيون ٻڌ هيڏانهن ٻڌ هيڏانهن ڪڍي ڇڏ. ڪنفيوز ٿي وئي آهيان معنيٰ پيء ماء کان توکي خطرو تون ٿيندو. سچ ٻڌاء هي صحيح آ يا مان صحيح آ تون صحيح ٻڌاء. ڏسو ائين نه ڪيو. تون صحيح ٻڌاء نه منهنجو پيء ماء جي عزت خراب نه ڪيو سڀاڻي ڪورٽ ۾ بيهي تان ان پيء ماء جي لاء چوندء ته مون کي انهن کان جان کان خطرو آ. ڳالهه ته هن جي به پيء ماء توکي پاليو 15 20 سال توکي پاليو. اري او لعنتي رچو ٿو پيار وڃائي. ڇو ٿو وڃائين پيار اسان جي محبت ڪندا هڪ ٻئي سان. زندگي تباهه ٿي ويندو اها محبت چئن ڏينهن جي آ ان کان پوء تون پاڻ ئي چوندينء مون کي هن مان خطرو آ. هاڻي ڪهڙي منهن سان گهر ويندي سڄو گهر ان کي ڳولي ٿو. هاڻي به وقت نه ويو آ اڃا تائين. اڙي ماريندا ته تون هيڏي مون کي اپلاء ڪر. ڪوئي به نه ماريندو توکي تون مون سان گڏ هل مان توکي گهر ڇڏيان ٿو هلي مان انهن کي چوندم بابا هيء هن کان غلطي ٿي وئي آ هن ڪا به اهڙي حرڪت نه ڪئي آ شاديء جي بس تون هل مان تون منهنجو پيار وڃائين ٿو سهراب ياد رکجانء ڇڏيندو نه مانء منهنجي پيار کي تون زهر ڪري ڇڏيو آ منهنجي پيار ۾ نفرت پيدا ڪئي ٿي پاڻ ته ترقي نه ڪري سگهي پاڻ ته پيار ڪنهن جو حاصل ئي نه ڪري سگهي هاڻ منهنجو پيار به تو وڃايو مان توکي ڏسي رهندم پر مان هن کي پنهنجو پيار به پنهنجي لاء ڪندومانس هن کي ضرور هن سان نڪاح ڪندم وڃانس ٿو.